سلام كما يتغنيو زخبركمن زخبركنن أفكار سبورت أب نايلومي سولوس 24 كمبوت كل التشان 22 مدبنا نمبل 205 وردر جراند تور جيرو دي إيطاليا نوعل ناتنايل تسفاتيانن نتساتفو هناك مول برهان أب زور نروي نعوتات تقداماي محاري تولدن أتليت سامسون أمارن كمون نقدم في تسامي شامبيونز ليج يوروبان كندس سينا كساب مزازن مدبنا كتكتاتلونا بخبر نعدم أب زحلف سمون سولوس 17 جنبوت أب استفنو مدبنا إيرتراوين تقدامتي أب أفريقاوي مدرخة سلستعوتو أورد درات أوروبا سلتستاتفو أدمع يخون زيد معي فتنة مملأ سلزكادو نورد دروم مسقدامات 10 بلوصات تسريعم سلزودو تراي قدم حجي نمحبر سبورت إيرترا غابي كمز نبرن حجيغن تغنيتات مس بوخري تساتفو إيرتراوي تقداماي بلجيماوي تورلو تور تيم انتر مارشي وونتي غوبر ماتيريو بينام غرماي اب جيرو دي إيطاليان تغيرو أبتي زعبي مدرخ جراند تور حمشاي درجة محزون انتقنه نعقبات إيرتراوان زي مل وتصيت زخونو لغيزي كمز مصه أزغن توتصيت زنع كوينو زيكونس بقعتن محلفيا وتصيتن بينام غرماي رسم التأمان سلازحدرلهم نبخري عود جراند تور بهنتينتي صبيو سلازلو طراي مخانو ود 22 عام تقداماي بينام غرماي اب حمشته مدرخات جيرو دي إيطاليا نوددرو مسقدامات حمشته بلوصات تقدام تكوان تودي نسغن بزوتصيت جنا كمزي عقبن شتو جنا كمزي هرمن كمز غلصه أب زغصلو مدرخات جيرو دما أب قداموت 9 مدرخات كم زرقاقصو كينو تحيز وزاءتو عوت مدرخ نايمش باشتو نيليلا ماليا ملو بملو حزاتو كقبرا كم زغل نسون انتغني أب زمت معلتات بزو عدلا سلزلو كابزي زحايش وتصيت كمز قبي كمز بلن برقص دما كمز قب مغانون زرزيرنا نيرنا بعسر تجنبوت كل التاشين سران كل التن فنوي أبز بقع مدبنا دما نبينيام جرماي قال بغال بمتكاس بينيام كرمتي بعرب شدش جنبس تغفته بخر ستا في أزخنة وردر جراند تور جيرو دي إيطاليا أبزابو غازيتا وعلا بحفشا أب مدرخ وردر جراند تور بفلاي دما أب تور دي فرانس وي جيرو دي إيطاليا معوات حلم نفسه كف أفريقيا وتغدا مايو زخونه يكون تسلم أفريقاوي أبزي مدرخ قداماي وصيو أي فلتنيو بوغنا يون أب جراند تور قديمه صعدا حنصاص كرغص ناي كل غزي حلميو كم زبله دحر مذكرنا نتمكرون عوتاتن انجليزاوي مارك كافانديش فرنساوي ارنو ديمارن كولومبياوي فرناندو غافيريان بمنصر تمكرو بينيام انتاي كم زمسل بحصر زبله ملكع شفف بمبال بسنبت شمون تغنبوت نبينيام غرماي اب سالساي مدرخ جيرو دي إيطاليا اب وان قصبتا وددر نزغاطمو مسناغلات بمزرزر اتوما قديموم تتقسو مكرات تقدامتي ابتناي تعلت وددر شكوا بتي جنا جمارن في الشختا زي فلون بينيام كسعرو ملو بملو تقلو كم زنبرو من بينيامون بتمساسالي ابتا مدرخ تعويتو اتا نسون ملا افكار سبورت ايرتران كمون افريقا بهنقوتات صبي وعوت وردر جراند تور ابتا معلتتيا غادي كغبرات تقلو كم زنبرون انتغونه جن بسر استفلالي اب مزازمت وردر استخسته اكوب فصاميتات اتا تاريخاويت علات نغيزيو نابكال اوان نخت السجاجر كونت تغسبت اتشعوز ترأي كستت جن بنيام نوريات شخوخت عالمنا أب مدرخ جراند تور رتعو نزنت قلت إنها تذكر زنبر تاريخ كسرح كم زغل زين فتلو في تسعمية كم زنبرن برقص دما أب مدرخ جراند تور بمعوات إياك جبر مخانون جلسنا نيرنا زحلف السولوس 17 جنبوت مبل 205 وردر جراند تور جيرو دي إيطاليا مبل 10 مدرخ أبز السلاسللو بينام جرماي أب مزازمي وردر شوكا بقدامنت مستي أب مخفة على جيرو دي إيطاليا سعرو نيزرلانداوي ماتيو فاندر بولي تفاليمو أب توردر دما نتي أب كلتا مدرخات جراند تور زركبو 50 كلتن استفل عليه مدرخات سعري فاندر بول بزت أمامنا الجباب رتعو قديمو حنصاص بمرقات أب مدرخ وردر جراند تور سعري فلامي تسلم أفريقيا وغينو اتا بقدامو 9 مدرخات بسنك استفلاليه مخالف نخت سجاجر استجددت مع تعوت جراند تور بتسلم افريقاوي غيزيا ب10 شوعه جنبوت 2022 اخيلو كونتي كوينا كموت يتنايزغا اتوم بينيام اب قدامو 9 مدرخات نوددرو مس بلوصات 5 تقدادمت بمفصامو بملئات زي عقبون نعوت مدرخ جراند تور بترباص كصبيو زحاغيون ايرتراويانن افريقاويانن افكارتي قردم بشكلتا ملؤ بملؤ عقبومن تفسيومن كمون تبنشتو عوت جراند تور زحلمن بوحدو حانتي مدرخ عوت نمركب علمو نابز جيرو زاتون بينيام جرماي نسومياتن ارحاتاتن تقدادم تعلمنا ادنينو حلمو قاد غيرون شتو هاريمون بزي كازي نزنت قلتنا تذكري زنبر قيازي بزي حسس ورقاوي قلم اب سنه تاريخ قردم بشكلت تعلم افريقان ايرتران توريغو
ኣቐዲሙ ኣብ ዝተፈላለየ መድረኻት ቅድድም ብሽክለታ ዓለም ተኣምራታዊ ዓወታት ከመዝግብ ጸንሐ መስተንክራዊ ተቐዳዳማይ ቢንያም ግርማይ ብድሕርቲ ናይ ጂሮ ዲ ኢጣልያ ታሪኻዊ ዓወቱ ኣብ መድረኽ ሽልማት ሻምፓኝ ብምኽፋት ዓወቱ ይጽምብለሉ ኣብ ዝነበረ እዋን መኽደኒ ናይ ጠርሙዝ ተኸፊቱ ብሓይሊ ተወርዊሩ ዓይኑ ምስ ሃረሞ ውሽጣዊ መድመይቲ ዓይኒ ስለ ዘሰዓበሉ ብድሕሪ ዝጽምብል ብቐጥታ ናብ ሆስፒታል ይቕኒዑ ሕክምና ተገይሩሉ ድማ ንምሸቱ ምስ ደጋንቱ ሓቢሩ ዓወቱ ጸንቢሉ ንጽባሒቱ ካብ ሓካይም ብዝወሰዶ ሞያው ማዕዳን መስጋንቱ ብዘካየዶ ዘርብን ካብ ጂሮ ዲ ኢጣልያ ተኣልዩ ቢንያም ብሓደ ወገን ንዓይኑ ዝፈታተን ዝኸፍአ ጉድኣት ስለ ዘይበጽሖ ንኤርትራውያንን ካልኦት ደገፍቱን ዝሕጉስ ክኸውን ከሎ ካብቲ ውድድር ሊላ ማልያ ሹካ ወኒኑ ንኽወፅእ ዝነበሮ ተኽእሎ እናዓበየ መጽእ ኣብ ዝነበረሉ እዋን ብኸምዚ ኣገባብ ካብቲ ጂሮ ክሰናበት ምግዳዱ በቲ ካልእ ወገን ንኹሉ ሰዓቢ ቅድድም ብሽክለታ ዘጓያ ነይሩ ብፍላይቲ ተሪፉ ዝነበረ መድረኻት ዓቐብ ዝበዝሖ መድረኻት ስለ ዝነበረ ቢንያም ድማ ካብቲ ነታ ሊላ ማልያ ለቢሱ ዝነበረ ኣርኖ ዴማኽ ዝሓሸ ዓቐብ ናይ ምድያብ ተውህቦ ስለ ዘለዎ እታ ማልያ ንኸብሕታ ኣዝዩ ዓብ ዕድል ነይርዎ ቢንያም ካብ ጂሮ ኢጣልያ ይተኣለ ዳ እምበር እኹል ዕረፍቲ ወሲዱን ቈስሉ ሙሉእ ብምሉእ ኣሕዊን ኣብቲ ካብ ባሕቲ ሓምለ ጀሚሩ ክሳብ 24 ሓምለ ዝቐጽል መበል 109 ውድድር ግራንድ ቱር ዲ ፍራንስ ክሳተፍ ስለ ዝኽእል ካብ ጂሮ ዲ ኢጣልያ ብኣግኡ ምስንባቱ ንሰዓብቲ ቱር ዲ ፍራንስ ጉልቡብ ምረቓ ክኸውን ከም ዝኽእል ገለ ተንተንቲ ቅድድም ብሽክለታ ይገልጹ ሓኪም ክለብ አንተርማርሼ ጆስት ዴ ማሰኔር ቢንያም ኣብ ቱር ዲ ፍራንስ ክቀዳደም ከም ዝኽእል ነጋንትኡ ሕክምና ውሳኒኡ ዘፍለጣ ክኸውን ከሎ ነቲ ጉዳይ ብዓይኒ ስፖርታዊ ኣድማዕነት ጠመቶ ዳይሬክተር ስፖርት ክለብ አንተርማርሼ ኣይክ ቬስቤካ ብዛዕባ ቱር ዲ ፍራንስ ሓሲብናሉ ኢና ንዕድሚኡ ኣቲና ውሳኔ ክንወስድ ይግባእ ቢንያም 22 ዓመት ጥራይ ገይሩ ስለ ዘሎ ኣብ ሓደ ዓመት ኣብ ክልተ ውድድራት ግራንድ ቱር ክጎይ ኣይከልን እዩ ከም ፍታሕ ንፍርቂ ናይቲ መድረኻት ከካይድን ተበልና ድማ ንስሙ ልዕል ከብሎ ኣይከልን እዩ ድሕሪ ምባሉ ብመንገዲ ቢንያም ንኽዕወትሉ ብዝያዳ ኣተኩሮ ሂቦምሉ ዘሎ ውድድር እቲ ወርሒ መስከረም ኣብ ከተማ ወሎንጎግ ኣውስትራልያ ዝካየድ ውድድር ሻምፒዮን ዓለም ምዃኑ ኣነጺሩ ኣብ ጂሮ ዲ ኢጣልያ 2022 ዝካፈል ዘሎ ኤርትራዊ ተቐዳዳማይ ፕሮ ኮንቲኔንታል ቲም ድሮን ሆፐር አንድሮኒ ጂዮካቶሊ ናትናኤል ተስፋጽዮን ብቕድሚ ማል ሰንበት ኣብ ዝተሳለጠ መበል 15 መድረኽ ጂሮ ዲ ኢጣልያ ኤርትራዊ ተቐዳዳማይ ወርልድ ቱር ቲም ኤፍ ኤዱኬሽን ኢዚ ፖስት መርሃዊ ቅዱስ ምስ ዝርከቦም ካልኦት 21 ተቐዳደምቲ ሃዲሙ ድሕሪ ምውዓሉ እታ ጉጅለ ተበታቲና ኣብ መስመር ሽኳብ ዝበጽሓትሉ 7ይ ደረጃ ብምሓዝ ብሉጽ ውጽኢት ኣመዝጊቡ ኣብ ታሽዓይ መድረኽ ጂሮ ዲ ኢጣልያ መንገዱ ስሒቱ ናብ ጸድፊ ብምእታው ካብ ኣዝዩ ኣሰቃቂ ሓደጋ ዝደሓነ ናትናኤል ኣብ ናይዚ ዓመት ጂሮ ንቕድድሙ ምስ ቀዳሞት 10 ብሉጻት ተቐዳደምቲ ዝዛዝም ዘሎ ብቕድሚ ትማል ሰንበት ንኻልኣይ ግዜ እዩ ንሱ ኣብ 5ይ መድረኽ 8ይ ተርታ ሒዙ ነይሩ መራዊ ቅዱስ ቦገኑ ኣብቲ ብዓወት ኢጣልያዊ ተቐዳዳማይ ወርልድ ቱር ቲም ሴጋ ፍሬዶ ዝተፈጸመ መበል 15 መድረኽ መበል 44 ተርታ ተሰሪዑ ክሳብ ሕጂ ተቐኒዑ ኣብ ዘሎ 15 መድረኻት ተቐዳዳማይ ወርልድ ቱር ቲም ኢኒዮስ ግራናድሬስ ኮሎምቢያዊ ሪቻርድ ካራፖዝ ብ63 ሰዓታት 6 ደቂቕን 52 ካልኢታትን ሮዛ ማልያ ለቢሱ ይርከብ ኣውስትርያዊ ተቐዳዳማይ ወርልድ ቱር ቲም ቦራ ሃንስግሮህ ጃይ ሂንለይ ብ7 ካልኢታት ፖርቱጋላዊ ተቐዳዳማይ ወርልድ ቱር ቲም ሕቡራት ኢማራት ዓረብ ጆ አልሜዳ ድማ ብ30 ካልኢታት ድሕሮም ይስዕብዎ ኣለው መርሃዊ ቅዱስን ናትናኤል ተስፋጽዮንካ ብቕደም ተኸተል መበል 49 ከምኡን 84 ተርታ ሒዞም ኣለው ጂሮ ዲ ኢጣልያ ትማሊ ሶኒ ዓሪፉ ድሕሪ ምውዓሉ ሎሚ ሰሉስ ካብ ሶሎ ናብ ኣፕሪካ ብዝዝርጋሕ 202 ኪሎ ሜትር ርሕቀት ዘለዎ ጉዕዞ መበል 16 መድረኽ ክቕጽል እዩ እዚ ከምዚ ኢሉ ከሎ ምስ ኢጣልያዊት ፕሮ ኮንቲኔንታል ቲም ድሮን ሆፐር አንድሮኒ ጂዮካቶሊ ዝጸንሖ ውዕል ኣብ መወዳእታ ናይ ዝዓመት እዚ ዘበቅዕ ናትናኤል ተስፋጽዮን ውዕሉ ድሕሪ ምውድኡ ኣብ ዝቕጽል ዓመት ብወርልድ ቱር ወይ ከዓ ቀዳማይ ደረጃ ምስ ትነጥፍ ክለብ ክጽምበር ምዃኑ ቺሮስ ኮግናሚሊዮ ዝተባሃለ ጋዜጠኛ ኢጣልያዊት ጋዜጣ ዴሎ ስፖርት ኣብ ዝሓለፈ ሰሙን ናብ ዘርጎ ሓበሬታ ኣውኪዩ ብመሰረት ጋዜጠኛ ዘርጎ ሓበሬታ ንናትናኤል ኣብ ሕቑፋ ንኸተእትዎ ብቐዳምነት ተረቂሓ ዘላ ጋንታ ኣሜሪካዊት ወርልድ ቱር ቲም ትሬክ ሴጋፍሬድያ እዚ ካብ ጋዜጠኛ ቺሮስ ኮግናሚሊዮ ዝተረኽበ ሓበሬታ ተግባራውን ተዳእ ኮይኑን ኣብ መወዳእታ ወርሒ መጋቢት ኣብ ዙር ካቶሎንያ ብዘጋጠሙ ሓደጋ መውደቕቲ ካብ ብሽክለታ ተፈልዩ ሕክምናዊ ሓገዝ ክረክብ ድሕሪ ምጽናሕ ናብ ልምምድ ተመልሲ ኣማኑኤል ገብረ እግዚኣብሔር ውዕሉ እንተዳእ ኣናዊሑን ኣማኑኤልን ናትናኤልን ካብ ዝቕጽል ዓመታት ሒዞም ሓንቲ ማልያ ለቢሶም ክጻወት እዮም ማለት እዩ ኣብዚ እዋን ብደረጃ ወርልድ ቱር ኣብ ዝነጥፋ ጋንታታት ተጠርኒፎም ዘለዉ ኤርትራውያን ተቐዳደምቲ 3 ኮይኖም መራዊ ቅዱስ ኣማኑኤል ገብረ እግዚኣብሔርን ቢንያም ግርማይን እዮም ኣብዚ ዓመት እዚ ኣብ 44 መዓልታት ውድድር 6925 ኪሎ ሜትር ተጓዒዙ ዘሎ ናትናኤል ክሳብ ሕጂ ኣብ ዘካየዶ ውድድራት ኣብ መወዳእታ ወርሒ ለካቲት ወናኒ ብጫ ከምኡውን ጻዕዳ ማልያ ዙር ሩዋንዳ ክኸውን ከሎ ኣብ ዙር ሰቲመና 4 ግዜ ምስ ብሉጻት 10 ተቐዳደምቲ ተሰሪዑ
بتوسخي زودع 23 عام تقدماي أوردر جي بي إندستريا إيطاليا رابع درجة دحر محزو أب زور ألبس كلت تجزيمس قدامه 10 تقدمتي مزازم حنصاص رقيصو أبز عامت زي مثل كونتيننتال كلب بروتاتش تتصنبره ودي 10 عامت إيرتراوي تقدماي محر تولده كاب كلب سنبل نابزا دوب أفريقايت غانتا كاب زقعز بغرمت مال السنبت أب رواندا بزكايدو فلام وردر سالساي درجة بمحز نشلمات بغيو نتي ريس تو ريممبرز تسميه 260 كيلومتر شفنا وردر ودغانتو نمحري روانداوي مويسي موغيشا كعوتلن كلو كال روانداوي ساميل نيوكرودما كالاي درجة حيزو وردر ريس ريممبر نتوم أبشنش 1994 أب أوان هلكيت رواندا هيوتهم سأنو تقدادم تبشكلتان مزكار تبايلو عمتاوي بفدرشن قردم بشكلتا رواندا توديبو زكايد قردميو شامبيون وردر بشكلتا صرغيا غور افريقيا هينوك ملبرهان كاب لومي 34 غنبه جميرو كساب زمت سنبت 39 غنبه تاب زقصل مبل 11 وردر زور نروي كقدادميو زور نروي شدشه مدرخ زتقالل خوينو لعلي 30 كيلومتر كعمميو أب فلما 3 وارح نايزي عامت زي مس جرمنايت كونتيننتال تيم بايك اي تسليفوز تسعوتن أبز حج اوان مس برو كونتيننتال تيم باردياني تترنيفوز ركبن هينوك ملبران دحرتي مجمريا ورحميازيا زكايدو مقيار غانتا حجين فلما اوان نا وردر زغرب زلو أب موداتا ورح مقابيت أب قبسي أبز تسلاسله وردر كونتيننتال شامبيون أفريقيا بغانتان بولكن أبز تقبري وردر كرونومتر كمون أوردر ترجيا قداماي بموتا بحفشة 3 ورق ميداليا زحفسه ودع 22 عامت هينوك أبزي عامت أب 16 معلتات وردر شحن 950 كيلومتر تقعيزو أب زور أنطاليا تركي حنساب أب زور رواندا دما 6 جيزي مس قداموت بلوصات 10 تقدادمت بمخان وردر وديو ኤርትራዊ አትሌት ሳምሶን አማሬ በቀድመት ማል ሰንበት ኣብ ፈረንሳይ ዝተገብረ መበል 30 ውድድር ፍርቅ ማራቶን ኒስ ካላይ ደረጃ በመሐዝ ኣብ መድረኽ ሽልማት ሓቂሩ ነቲ ልዕሊ 5000 ተሳተፍቲ ዝነበርዎ ውድድር ኬንያዊ ኢማኑኤል ቦር ብ1 ሰዓት 1 ደቂቃን 18 ካሊታትን ክዕወተሉን ከሎ ወዲ 23 ዓመት ሳምሶን አማሬ ድማ ብ10 ካሊታት ድሒሩ ስዒቡ ኣትዩ ካልእ ኬንያዊ ዶሚኒክ ኒጌኖ ብተወሳኺ 2 ደቂቃን 12 ካሊታትን ደንጊዩ ሳልሳይ ደረጃ ሒዙ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ኣብ ከተማ ምጽዋዕ ኣብ ዝተገብረ ውድድር ፍርቂ ማራቶን ምብራቕ ኣፍሪቃ ቀዳማይ ኮይኑ ዝተዓወተ ኣትሌት ሳምሶን ኣብ 2018 ኣብ ቤልጅየም ኣብ ዝተሰላሰለ ውድድር ጉያ እግሪ 5000 ሜትሮ ኣርገደም ቤልጅየም ብተመሳሳሊ ቀዳማይ ክወፅእ እንከሎ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ከተማ ከረን ኣብ ዝተገብረ ውድድር ሻምፒዮን ጉያ እግሪ 10000 ኤርትራ ድማ ካልኣይ ደረጃ ሒዙ ነይሩ مبل 27 وردر شامبيونز ليج كؤس اجري اوروبا 2021-2022 زمص قدام 28 ግንቦት ساعه 10 ምሽት ኣብ መንጎ ስፓኛዊት ክለብ ሪያል ማድሪድን እንግሊዛዊት ክለብ ሊቨርፑልን ኣብ ከተማ ፓሪ ኣብ ዝርከብ 80,000 ተዓዘብቲ ዘንግድ ስታድ ዲ ፍራንስ ብዝካየድ ፀወታ ፍጻሜ ክዛዘምዩ 13 ጊዜ ዋንጫ ሻምፒዮንስ ሊግ ኤውሮፓ ዘልዓለት ሪያል ማድሪድ ንእንግሊዛዊት ክለብ ማንቸስተር ሲቲ 6-5 ሲዕራ ናብ ዝመድረኽ ዝበፅሐት ክትከውን ከላ ወናኒት 6 ጽዋዕት ሻምፒዮንስ ሊግ ዝኾነት ሊቨርፑል ቦገና ንስፓኛዊት ክለብ ቪላሪያል 5-2 ብምንብርካኽ ናብ ፍጻሜ ዘብፅሓ ትኬት ቆሪፃ ክልቲአን ጋንታታት ዝመጽእ ቀዳም ሳልሳይ እዋንየን ኣብ መድረኽ ፍጻሜ ክራጸማ ኣብ 1981 ሊቨርፑል 1-0 ኣብ 2018 ድማ ማድሪድ 3-1 ረቲዕን ክብሪ ሻምፒዮንነት ተጎናጺፈን ነይረን እዚ ሊቨርፑል ዋንጫ ሻምፒዮንስ ሊግ ኤውሮፓ ዝሰፍሰፈተሉ ናይ 1981 ፀወታ ብተመሳሳሊ ኣብ ስታድ ዲ ፍራንስ እዩ ተሳሊጡ ነይሩ ኣብ መሳልል ማሕበር ኩዕሶ እግሪ ኤውሮፓ ካልኣይ ደረጃ ሒዛ ትርከብ ሊቨርፑል ኣብዚ ዓመት እዚ ኣብ ዝሊግ ካብ ዘካየደቶም 12 ግጥማት ኣብታ 11 ተዓዊታ ብኢንተር ሚላን ጥራይ ኣብ ካልኣይ እግሪ መድረኽ 16 ተሳዒራ ቀዲ ኣሰላልፋ 4-3-3 ተዘውትር ሊቨርፑል ንመጋጠምታ ልዑል ጸቕጢ ዝፈጥር ኣገባበት ጸዋውታ ተኸተል ማልያ ሊቨርፑል ለቢሱ ኣብ ውድድር ሻምፒዮንስ ሊግ ኤውሮፓ 33 ጎላት ብስሙ ኣጽሒፉ ዘሎ ግብጻዊ መሐመድ ሰላሕ ቀንዲ ተጠማቲ ተጻዋታይ ተጋንታዩ ኣብ 2015 ዓመተ ምህረት ንሊቨርፑል ከም ኣሰልጣኒ ዝተረከባ ጀርመናዊ የርገን ክሎፕ ንጋንቱ ድሕሪ 30 ዓመታት ንመጀመርያ ግዜ ሻምፒዮን ፕሪምየር ሊግ እንግሊዝ ከም እትኸውን ናብ ርእሲ ምግባሩ ክልተ ግዜ ናብ ግጥም ፍጻሜ ሻምፒዮንስ ሊግ ኤውሮፓ ብምስጋር ኣብ ተሓደ ነታ ዋንጫ ናብ ከብሓ ኣታዊ ከም እትኸውን ገይሩ ኣብ መሳልል ዩኤፋ 5 ደረጃ ተሰሪዓ ዘላ ሪያል ማድሪድ ብሸነኻ ከም ሊቨርፑል ተመሳሳሊ ቀዲ ኣሰላልፋ ማለት 4-3-3 ትኽተል ኣብዚ ዓመት እዚ ጥራይ ኣብዚ ሊግ 15 ጎላት ኣውፂሩ ዘሎ ፈረንሳዊ ኣጥቃዓያ ካሪም ቤንዛማ እቲ ኣውራን ተፈራሐይን እዩ
ኣብ ምጅማር ዚ ዓመተ ውድድር ካብ እንግሊዝ ናብ እስጳኛ መጺኡ ኣሰልጣንታ ብሎስ ብላንኮስ እትፍለጥ ማድሪድ ኮይኑ ዝተመዘዘ ኢጣልያዊ ካርሎ አንቸሎቲ ማድሪድ ኣብ 2014 ዓ.ም ን10 ግዜ ዋንጫ ሻምፒዮንስ ሊግ ክትዓትር እንከላ እቲ ኣብ ቀድሚት ኮይኑ ዝመርሓ ዓላሚ እዩ። አንቸሎቲ ቅድሚ ሕጂ ንኤሲ ሚላን ሒዙ 2 ግዜ ምስ ሊቨርፑል ኣብ ፍጻሜ ኣብ ዝተፋጠጠሉ ኣብ 2005 ዓ.ም ቅድሚ ዕረፍቲ 3-0 መሪሑ ከብቅዕ ኣብ መወዳእቱ ነታ ዋንጫ ክስእና እንከሎ ኣብ 2007 ግን ሕኒኡ ብምፍዳይ ነታ ዋንጫ ኢዱ ኣንቢሩላ። ማሕበር ኩዕሶ እግሪ ኤውሮጳ ወይ ከዓ ዩኤፋ ነዚ ፍጻሜ ዝኸውን 52,000 ትኬታት ናብ ዕዳጋ ኣውሪድሎ። ካብዚ ክለባት ሊቨርፑልን ሪያል ማድሪድን ነፍሲ ወከፈን 20,000 ትኬት ተሰሊዑልን ኣሎ። እቲ ዝተረፈ 12,000 ትኬታት ከዓ ናብ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ኣፍቀርቲ ኩዕሶ እግሪ ብመስመር ኢንተርኔት ንመሸጣ ቀሪቡሎ። ኣብዚ ዕለት እተዓወተት ክለብ 73.5 ሴንቲሜትሮ ዝቕመታን 7.5 ኪሎግራም ዝኽብደታን ብዮርግ ስታድልማን ዝተነድፈት ጽዋእን 40 ወርቂ ማዳልያታትን ክትስለም እያ። ብተወሳኺ እውን ኣብ ዝመጽእ ዓመት ኣብ ዝግበር ውድድር ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ቦታ ክሕዝእ ኣላ እዩ። كبرات تخطاتلتنا نلومي السنادينا زنبرنا تحستوتات مدب سبورت تزازيمولو زمت سمون بخالق استفلالي تحستوتات كساب نرغب نقول لنا سلام انتعنان.